برياسٽي گذريل رات قومي شاهراهه تي موٽر سائيڪل سوار کي پويان کان تيز رفتار مسافر بس جو زوردار ٽڪر لڳڻ سبب حادثي جو زخمي پيرسن جيئندل ڀٽي علاج دوران نوابشاهه اسپتال ۾ فوت ٿي ويو. فوتي پيرسن جو مڙهه ايمبولينس ذريعي ڳوٺ آندو ويو. اطلاع تي سندس گهر ۾ روڄ راڙو مچي ويو. ان سلسلي ۾ فوتي پيرسن جي ڀائٽي فدا حسين ڀٽي ٻڌايو ته گذريل رات چاچو جيئندل ڀٽي پنهنجي نياڻي ۽ ڏوهٽي سان گڏ برياسٽي مان دوا وٺي موٽر سائيڪل تي سوار ٿي ڳوٺ وڃي رهيو هو ته قومي شاهراهه تي اوچتو تيز رفتار مسافر بس پويان کان زوردار ٽڪر هنيو ۽ ان سبب چاچو جين دل ڀٽي، سندس نياڻي رابعه ڀٽي ۽ ڏوهٽي سخت زخمي ٿي پيا هئا. جڏهن ته پيرسن کي نازڪ حالت ۾ نوابشاهه اسپتال ريفر ڪيو ويو، جتي هن جو علاج دوران دم ڌڻي حوالي ڪيو. ٻئي پاسي ڀريا سٽي پوليس بس ڊرائيور کي بس سميت تحويل ۾ وٺي ڇڏيو آهي، جڏهن ته واقعي جو ڪيس داخل ناهي ٿي سگهيو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.